إن الحمد لله الأقرب الذي خلق الأنسان وَقَرَّ ما علمه من البيان يا يعالي سبحان الذي لا يحسن امتنانه باللسان ولا بالقلم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له نعم. ونشهد أن سيدنا وسنادنا وحبيبنا وطبيبنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا وقمارا منيرا فقد قال الله تعالى في كلامه المجيد وفرقانه الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله ان كنتم تحبون الله فاتبعوني احبكم الله ويغفر لكم ذنوبكم الله الغفور الرحيم وقال رسول الله صلى الله عليه وسلم عن ابي هريره رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الله تعالى اذا احب عبدا دعا جبريل فقال اني احبه فلا نام فأحبه إلى الآخر لا حديث رواه مسلم وقال تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا سَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تتعلموا ان الله الله سيحققون مُحَمَّدٌ وَعَلَى محمد বিরাও যাই শুয়ে আছেন হায় কাছেন নবী উম্মতের মারে হায় হে যো মেরে দরুদ টুক পৌঁছাও হে ও নবী রওজা पाके سلے سیاح دینا نام محمد گر سیادینا نو لمد ہزار پوری فریشنی تم اپن گرے আলো তুমি সরিয়ে দিতে চলে গেলে মদিন কাশের হের তোমাকে বলি আমি কামক করে হের সু তোমাকে আমি কাম করে আমা صل على سيدنا محمد وعلى علي سيدنا مولانا محمد